سلام كبرات خاتتلتي داسني اكسترا نحيا بستدالو علتا وزيناتات افنيا منستر وصاي قدايات إثيوبيا زخونة دينا مفتي إرتراويان زغوت عزهابو مغلصي كنتيبا مقله كاب سلطانو مئلايو إرترا بقداي قدود مملاس سدتنياتات كاب إيروبا زوصاتو مغلصي بريزيدنت الجبصي نبي إثيوبيا زغنعه زهابو حيال متنققتان كال انزدسس زيناتات حيزلكم مصلخو ابزا چانل دما ناي وتر تخاتاتلتنا موخان سبسكرايب كتغبرو بخبري يعدمكم أفنيا منستري قدات وصاي إثيوبيا زخونة أمباسادر دينا مفتي بزعبا زمدنان إيرتران إثيوبيان أملكيتو أبزهابو مغلصي نبزحات إيرتراويان أغوطيعلو اتي أفنيا منستري وصاي قدات إثيوبيا زخونة دينا مفتي أبزنبرو سومناو غازيطاو مغلصي إيرتراويان كاب إثيوبيا زتفليلو معالتي أيخبرون يوم أيفتون يوم كبل بمزرابو محبراو غصات إنترنت أبزتفلالي شنخات زعلم زركوب إيرتراويان نديرم كزاربو أغديدلو أمباسادر دينا مفتي أب مغلوصي وسيغو سب أي حاتتين ينبر نفس وكف إيرتراوي انت زحتت أبز أوان كاب إثيوبيا زتفليلو معالتي أيخبرون يوم أيفتون يوم أبدقا زلو يزارب يوم بوغان إثيوبياويان وان تمساسال السمعيتي زلو مس إيرترا أيكونن مزترفا قروابتها هاجراتون حاده انت نخون صبغيو مس إيرترا زنبرنا ركبكا حاده هزبي حاده هاجر اكواي بمبالي تزاريبو بزحات إيرتراويان كأب زعبات مغلصي أم حبراو مرخبيتات قبر ملسي أبزهو بلو زلو غزي بزحات إيرتراويان سبسلطان إثيوبيا قسلنا زحكخ قالات كوصو كساب معاسي بمباليوم تقطعهم زلو زاغيت بوغان سب مزي إيرتران نزني أمباسادر دينا مفت زربا زملكت زتوهاب زخون ملس زي اللي خوينو دينا مفتخا ابتزهو زنبر مغلصي زوصو زرباتات ناتو زيكونه زربا نسز وكلو منغست إثيوبيا يحلف كم زلو مزرابو نتي إيرتراويان أغطعي زلو قالات مليسيو أغاديدوا إيرتراويان أنصار منغستاو سرعتات إثيوبيا أبشحنت شعات ميتن سوسان حدن زجمرو برتاو قالسي دحرناي 3 عامتات دماو تغادلو أبشحنت شعات ميتن تيسعان حدن ونصافهم أبزمت ورح قنبوت نإيرترا لؤلاويت هاجر زقبره ناتسنت دحر مقو نصافهم أبزمت ورح قنبوت علت عيسان 4 مبل 3 عامت ناتسنت كبعال كوينو دينا مفتخ أن زعلتيو إيرتراوان أيب علوان يوم إلي زلا أمباسادر دينا مفتي نتزهابو مغلصي أمنتاي مصنعات تمركيسيو بزعبة إيرتراويان اتمعالتي يخبرون أيخبرون كزارب زخاله زخونه توسخ حبريتا أيهابن كمز ذكرك قدم حجي أمريحنات إيرترا زلو إسياس أفورقي بزعبة ميسي إثيوبيا يخون بزوبا درجة خجبر زخل قوطباون بوليتيكاون وحدت تزاريبو زنبرو خوينو قدماي منستر إثيوبيا أبي أحمد بوغونو أبت زوبا زلو هاجرات حدا باتيرا حدا سراويت حدا إمباس كهلوان كم زخلن زلوان مغزاتا ودوبات ترجم كم زيبلون كزاربون تسميعن إيريو بجكا زدما أبز حلفك أربا معلتات نلعراونات إيرترا بزدفر ملكع أبكل الأمحرة حدا أبال سلف بلصقنا نيمروصون الزمتي يكايدو لابز نبره غزيه كارتا إيرترا مسناي كالوت كلات إثيوبيا حويسو ان كل زر مسليو أبت منقد منغستاو تلفزيون إثيوبيا زتزرغحه ناي حزب متأخاب زترايا እዚ ከምዚ ኢልን ከሎ ከዓ ካብ ዝቀጽሉ ኣፈኛ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ዝኾነ ዲና ሙፍቲ ብዛዕባ ምውጻእ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ኣመልኪቱ ኣብ ዝቀረበሉ ሕቶ እቲ ኣፈኛ ብዛዕባ ምውጻእ ሓይልታት ኤርትራ ካብ ትግራይ ዝፈልጦ ነገር ከም ዘየለ ተዛሪቡ ኣምባሳደር ዲና ሙፍቲ ከም ዝበሎ ድማ ኣብ ከባቢ ዶብ ሕግ ናይ ምኽባር ምንቅስቃስ ኣብ ዝነበረሉ እዋን ዶብ ሰጊሩ ዝነበረ ናይ ኤርትራ ሓይሊ ክወጽእ እዩ ግን መዓስ ይኽወጽእ ክንደይ ይኽወጽእ ሓበሬታ ስለ ዘይብለይ ሓበሬታ መስረኸብኩ ከነዘራረብ ንኽእል ኢና ክብል بمسمعو حجون اتناي إيرترا سراويت بمولو ديو كوص معاسي خوص وصي ديو ايكونن زبل حتوتات كي ملسي حالفوا ازي حدا كاب مكرات دبلوماسياتات إثيوبيا مخانه زغلص كومدما نوح غزي اب استفلالي منغستات إثيوبيا زسرح دينا مفتي قدم حجي بزعبه هلاوي حيلتات إيرترا اب تግራይ اب زحتتلو زنبره اوان بروباغاندا يزبل ملسي هيبلو منبارو ዝዝከር ኮይኑ ተመክሮ ከም ዘለዎ መጠንካ እቲ ንኤርትራውያን ኣቆጥዒ ዘሎ ቃላት በሃውሩ ዝበለ ከም ዘይኮነ ብዙሕ سمامعلو قدايو أفلما ورح حدار كل التشحن عسران أبتقراي كوينات دحر مولعو سراويت إيرترا دوب سجيرو أبتكل البوتاتات حيزو مزنحوك قدامي منستر إثيوبيا زحالة فسومنتا أمينو نيريو
ኣብዚ ሓለፈ ቀረበ መዓልታት ተዘርጊሑ ኣብ ዝነበረ ዜናታት ኣብዚ እውን ቀሪቡ ዝነበረ ዜናታት ከም ዘነጽሮ ሕብረት ኤውሮጳ ንኤርትራ ትርከበን 13 ሃገራት ናይ ዕቁባ ሕቶኦም ዝተነጽጉ ዜጋታትን መቕባሊ ኣብያ ዘለዋ ብምዃነን ናይ ሸንገን ቪዛ እገዳታት ክገብረለን ምዃኑ መጠንቀቕታ ሰዲዱ ዝብል ዜና ዝተዘርግሐ ኮይኑ ነዚ ጉዳይ ኣመልኪታ ኤርትራ ብመንገዲ ሚኒስተር ዜና የማነ ገብረ መስቀል ዕላው ዝኾነ መልሲ ሂባላ። ኣብቲ መልሲ ከዓ የማነ ገብረ መስቀል ኤርትራ ሕጂ እውን መርገፂኣ ከም ዘይተቀየረ ብምግላጽ ተገዲዶም ኣብ ዝምለሱ ዜጋታት መርገፂ ኤርትራ ንጹርን ኣብ ህዝባዊ መዝገባትን ዝሰፈረዩ ኤርትራ ናብ ሃገሩ ብድሌቱ ክምለስ ዝደሊ ስደተኛ ጥራይ እያ ትቕበል። ኣብ ዝሓለፈ ዓመት ጥራይ ከዓ ካብ ጎረባብቲ ሃገራት ልዕሊ 40,000 ዝኾኑ ኤርትራውያን ብሰንኪ ናይ ኮሮና ብድሆታት ተመሊሶም እዮም ብምባል የማነ ገብረ መስቀል ሕጂ እውን ኤርትራ ብሓይሊ ዝምለስ ስደተኛ ከም ዘይተቐበልን መርገፂ ኤርትራ ከም ዘይተቀየረን ሓቢሩ ዝርከብ። ከም ዝፍለጥ ሕብረት ኤውሮጳ ብዛዕባ እዚ ጉዳይ ኣመልኪቱ መስተን ኤርትራ ትርከበን ሃገራት ከዘራርብ ከም ዝኾነ እንተ ኣብየን ግና ክሳብ ንዲፕሎማሰኛታት ከይተረፈ ዝጸሉ ኣብ ልዕሊተን ሃገራት ናይ ሸንገን ቪዛ ሓድሽ ቀይድታት ክገብር ምዃኑ ኣጠንቂቑ ነይሩ እዩ። ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ድሕርቲ ፈደራላዊ መንግስቲ ውግእ ኣዊጁ ንመቐለ ምቁፅጻሩ ኣብ ዝተኸሎ ጊዜያዊ ምምሕዳር ከም ከንቲባ መቐለ ገይሩ ዝሸየሞ ኣታኽልቲ ሃይለ ስላሴ በገዛእ ፍቓዱ ካብ ስልጣኑ ተኣልዩ ከም ዘሎ ተሓቢሩ። ኣብ ኢትዮጵያ ትሕተም ሓንቲ ኣዲስ ስታንዳርድ እትበሃል ማዕከን ጸብጺባቶ ከም ዘላ ድማ እቲ ብፈደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ኣካል ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኮይኑ ከም ከንቲባ መቐለ ተሸይሙ ዝጸንሐ ኣታኽልቲ ካብ ስልጣኑ በገዛእ ፍቓዱ ክወርድ እንከሎ ካብ ስልጣን ዝወረደሉ ምኽንያት ከዓ ኣብ ቀረባ እዋን ግልጽ ክነግር ከም ዝኾነ ያገሊጻ። ከም ዝፍለጥ ኣታኽልቲ ሃይለ ስላሴ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ መኪንኡ ቦምባ ተጻዊዱ ተባሂሉ ፈተነ ቅትለት ተገይሩሉ ዝብል ዜናታት ተዘርጊሑሉ ዝነበረ ኮይኑ ብወገን ፈደራላዊ መንግስቲ ይኹን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ነዚ ናይ ኣታኽልቲ ካብ ስልጣን ምእላይ ኣመልኪቱ ዝኾነ ዝተወሃበ መግለጺ የለን። ካብ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ስልጣኑ ዝገደፈ በዓል ስልጣን ክሳብ ሕጂ ኣታኽልቲ ጥራይ ዘይኮነ ቅድሚ ሕጂ ዓምዶም ገብረ ስላሰን ኣሉላ ሃብቲ ኣብን ዝበሃሉ ክልተ ሰበ ስልጣን ካብቲ ሒዞሞ ዝጸንሑ ስልጣን ከም ዝተኣለዩ ይዝከር። ብምኽንያት እቲ ኢትዮጵያ ተሃንጾ ዘላ ዓብይ ግድብ ሃገሩ ኣብ እትረኽቦ መጠን ማይ ጽልዋ ዝፈጥር እንተኾይኑ ዝኸፍአ ከባብያዊ ጸገም ክፍጠር እዩ ክብል ፕሬዝዳንት ግብጺ ሓያል መጠንቀቕታ ሰዲዱ። ፕሬዝዳንት ግብጺ ዓብዱል ፈታሕ አልሲሲ ትማሊ ኣብ ዝሃቦ መግለጺ ደጋጊመ ከም ዝገልጾ ማንም ካብ ግብጺ ንጣብ ማይ ክወስድ ኣይክእልን እዩ። እቲ ክፍትን ዝደሊ ይፈትን። ንሕና ንዝኾነ ኣካል ኣይነፈራርሕን ኢና። ኩሉ ግዜ ዘረባና መቕሉልን ዓቕሊ ዘለዎን እዩ። ካብ ግብጺ ማንም ሓንቲ ንጣብ ማይ ክወስድ ኣይክእልን እዩ። ወይ ከዓ ኣብዚ ዞባ ዝኾነ ኣካል ክሓስቦ ዘይክእል ዘይምርግጋእ ክፍጠር እዩ። ካብ ናትና ዓቕምታት ርሒቐ ኣለኹ ኢሉ ከዓ ዝኾነ ክሓስብ የብሉን። ኣነ ዕድመይ ሙሉእ ከም ዝተዛሪበ ኣይፈልጥኒ። ሕጂ እውን ክደግሞ እየ ናይ ግብጺ ማይ ዝትንክፎ የለን። ምትንካፉ ከዓ ቀይሕ መስመር እዩ። ብጀካ ዝውን ምትንካፍ ማይ ግብጺ ኣብ ሙሉእ እዚ ዞባ ዘይምርግጋእ ክፈጥር ጽልዋ ዘለዎ ክኸውን እዩ ብምባል ፕሬዝዳንት ግብጺ ዓብዱል ፈታሕ አልሲሲ ናብ ኢትዮጵያ ዝቐንዐ ሓያል ዝኾነ መጠንቀቕታ ይሂቡ። ፕሬዝዳንት አልሲሲ ኣብቲ ብምኽንያት ዝተሸኽለት መርከብ ተዓጽዩ ዝቐነየ መትረብ ስዌዝ ተረኺቡ ኣብ ዝነበረ ምትእኻብ ነዚ መጠንቀቕታ ዝሃበ ኮይኑ ሃገሩ ምስ ኢትዮጵያን ሱዳንን እትገብሮ ዘላ ልዝብ ክቕጽል ከም ዝደሊ እውን ሓቢሩ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።